امت نوں نہیں بھلایا۔ سبحان اللہ۔ مولا علی صاحب فرمائے، جس ویلے مزار وچ رکھیا ہے، میں کن لا کے سݨیا، سائیں دے لب ہلدے پئے ہن تے امت دی یاد۔ اساں کیا یاد کریں؟ کیا وفا کریں پئے؟ کم از کم حضور دا فرمان ہے، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ ایہو پنج ڳالھاں نماز ہی قابو کر ونڄے۔ خود فرما۔ اور غور کرسو تو عرض کیتا حضور، پھر اللہ پاک نے کیا ارشاد فرمایا؟ حضور ارشاد فرماندے، معاذ، اللہ پاک نے ارشاد فرمایا، محبوب ادھی امت بخشوا لو۔ سبحان اللہ۔ ادھی بخشوا لو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں عرض کیتی، مولا ادھی بخشوا لو، تے ادھی کیڑھے پاسے ویسی؟ اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ادھی کیڑھے پاسے جاسی؟ سبحان اللہ۔ فرمایا، محبوب یا ادھی امت بخشوا لو یا شفاعت دا سہرا پا لو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا شفاعت اختیار کر لو۔ سوہݨا ول تساں کی عرض کیتی؟ حضور ارشاد فرماندے، معاذ، میں سوچیا ہے، میری امت دے وچ جیڑھے نیک لوگ ہوسن، او تاں آپے جنت وچ چلے ویسن، جیڑھے گناہگار ہوسن، رب دی بارگاہ دے وچ سجدہ کر کے، گناہگاراں نوں بخشوا کے، اپݨی کالی کملی وچ لکا کے جنت وچ لے جاساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، میرے بھائی وفا کر، بے وفا نہ بݨ۔ اور عارفاں دے سلطان ارشاد فرماندن، بے بسم اللہ حرف اللہ دا، اے وی ڳہݨا بھارا ہو، نال شفاعت سرور عالم، اے جڳ چھٹسی سارا۔ ہو حدوں بے حد درود نبی سرور تے، جیندا اے کل وسارا۔ ہو میں قربان۔ سبحان اللہ۔ سمجھ لڳی؟ لڳی؟ سبحان اللہ۔ زمان والے پاسے ݙیہدے پئے یا میری ڳالھ دی سمجھ؟ سبحان اللہ۔ کلام میرے محبوب دی امت ہے، میرا محبوب کتھائیں ناراض نہ ہو۔ اللہ۔ ہاں، سبحان اللہ۔ میرا محبوب کتھائیں ناراض نہ ہو جاوے۔ میرے محبوب دی امت ہے، توجہ فرما۔ اور ہک جنگ دا موقع، توجہ فرمیسو۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ادھی رات the time ہے، اساں ݙٹھے حضور بستر تے موجود ہے۔ پریشان ہو ڳئے، دشمناں دا زور ہے، سائیں کیڑھے پاسے ڳئے؟ ڳولیندے ویندن۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، او وی رستے وچ مل ڳئے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا، ابو ذر، جیڑھے کم نوں میں ٹرا ودے، توں ہی اݙائی۔ اڳے جی اساں ہی موجود کوئی نہیں۔ دشمناں دا زور ہے، جنگ دا موقع ہے۔ ہک درختاں دا جھنڈ ہے، اوندے قریب پہنچن۔ سائیں فرمایا، معاذ، ابو ذر آ ڳئے ہو، مینوں ڳولیندے ودے ہو؟ اڳے جی سائیں، پریشان ہو ڳئے، تساں بستر تے کوئی نہ آوے۔ سائیں خیر ہے؟ حضور فرمایا، کجھ رب نال سیکرٹ ڳلاں کر۔ سبحان اللہ۔ سوہݨا، کیڑھیاں ڳلاں؟ حضور ارشاد فرمیندن، امت دی بخشش دی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جاڳدے پئے۔ امتی کجھ تاں سائیں وفا کرو سائیں دے نال۔ جے حضور معراج دی رات عرشاں تے تیاری ہے، رب نال ملاقات ہے۔ اڄ ساݙی ملاقات کہیں وزیر نال ہوئے، منسٹر نال ہوئے، صدر نال ہوئے، سانوں دنیا بھل جاندی ہے۔ رب نال ملاقات ہے، پر امت نوں نہیں بھلایا۔ سبحان اللہ۔ مولا علی صاحب فرمیندے، جس ویلے مزار وچ رکھیا ہے، میں کن لا کے سݨیا، سائیں دے لب ہلدے پئے ہن تے امت دی یاد۔ اساں کیا یاد کریندے؟ کیا وفا کریندے پئے؟ کم از کم حضور دا فرمان ہے، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ ایہو پنج ڳالھاں نماز ہی قابو کر ونڄے۔ توجہ فرما۔ اور غور کرسو تو عرض کیتا حضور، پھر اللہ پاک نے کیا ارشاد فرمایا؟ حضور ارشاد فرماندے، معاذ، اللہ پاک نے ارشاد فرمایا، محبوب ادھی امت بخشوا لو۔ سبحان اللہ۔ ادھی بخشوا لو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں عرض کیتی، مولا ادھی بخشوا لو، ادھی کیڑھے پاسے؟ اللہ۔ بس آخری ڳالھ سݨ لو، ٹائم تھوڑا ہے۔ جس ویلے اللہ پاک نے قلم نوں پیدا کیتا ہے نا، فرمایا، قلم لکھ، تہاݙا ارادہ کوئی نہیں۔ سبحان اللہ۔ آیا وا نا 11 بجے ختم پڑھی ویسی۔ ہݨ اے میزباناں دی مرضی، کیا وجہ ہے؟ سبحان اللہ۔ اللہ پاک نے قلم نوں حکم ݙتا، لکھ۔ قلم نے لکھݨا شروع کیتا ہے۔ حضرت آدم علیہ السلام آپ تشریف لے آسن اور انہاں دی اولاد ہوسی، جیڑھے نیک ہوسن جنت وچ ویسن، جیڑھے گناہگار ہوسن جہنم۔ سبحان اللہ۔ قلم لکھدی آئی ہے، حضرت نوح علیہ السلام اللہ دے نبی آسن، انہاں دی امت ہوسی، جیڑھے نیک ہوسن جنت وچ ویسن، جیڑھے گناہگار ہوسن جہنم وچ ویسن۔ قلم لکھدی، لکھدی، لکھدی کم و بیش 1,24,000 نبی۔ توجہ فرما، جس ویلے اینڈ تے آئی اے، لکھیس نبی آخر الزمان، کالی کملی والے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آسن۔ انہاں دی امت ہوسی، جیڑھے نیک ہوسن جنت وچ ویسن، جیڑھے گناہگار ہوسن، قلم لکھݨ لڳی ہے، حالے لکھیا نہیں کہ جہنم وچ ویسن۔ اللہ پاک نے ارشاد فرمایا، قلم رک جا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندا دل ٹھرے اچ کر سبحان اللہ۔ جلال ہے رب دا۔ قلم جو رکی ہے نا، رب دی بارگاہ سجدہ ریز ہو ڳئی۔ لکھدن 1000 سال سجدے وچ پئی رہی ہے قلم۔ 1000 سال توں بعد فرمایا، قلم لکھ ہݨ۔ سبحان اللہ۔ توجہ میرے ول کرو۔ سبحان اللہ۔ قلم لکھ۔ قلم، مولا کیا لکھ؟ فرمایا لکھ، نبی آخر زمان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب تشریف لے آسن۔ انہاں دی امت دے وچ جیڑھے نیک لوگ ہوسن، جنت وچ ویسن، جیڑھے گناہگار ہوسن، قلم لکھ، میں غفور الرحیم۔ سبحان اللہ۔ سمجھ لڳی؟ لڳی؟ سبحان اللہ۔ زمان والے پاسے ݙے تے پیا میری ڳالھ دی سمجھ۔ سبحان اللہ۔ قلم، میرے محبوب دی امت ہے۔